Guimard, je suis l'organisateur du Salon Immobilier Tunisien au Canada. C'est une première initiative qui m'a connaît. Je suis content qu'en Lyon, vraiment, on est arrivé à vendre tous les stands. Donc on est full, alhamdoulilah. Inch'Allah, on fait tout pour que ce soit une réussite et surtout, encourager l'investissement en Tunisie par le biais de l'aide bled. On veut dire des Canadiens. Alors, qu'il y a quelques promoteurs, Inch'Allah, qu'il y a des gens qui ont des نشوفوا كيفاش نسهلوا لهم سورتو الاقتناء ماك تعرف عنك القانون نتاع عدي للوالي وكل شيء نحاولوا دونك باش تكون ندفعوا الاستثمار وهذه بدره اولى و جو فوز انونس اون اكسكلوزيفيتي قطر 2016 في نوفمبر خاطر الجاليه التونسيه تعد حوالي 120 الف نسمه دونك باش نمشيو غادي كيف كيف لا ميم استراتيجي نسهلوا اقتناء القروض اي سورتو انا تو في باش القرض يخرج اون 24 ساعه ما بار لو بيي دو نوتر بارتنير لا بانك لابيتا معنا اي تونسي غادي في الكندا ينجم القرض ياخذوا تاع الاقتناء المسكن تاع لوفر ايموبيليير اون 24 ساعه دونك اون 24 ساعه ينجم يكون بروبريتير دان بيان ايموبيليير في بلادو واظن ما احنا تونس رانا جنه وتعرف كندا بارده شويه باش او ما يجيو كلي سو ريسورس ومن بعد ان فان دو كونتر باش يرجع لبلادو فهمت